بابا سائين اگر توهان جي اجازت هجي ان تنظيم لاء فنڊ گڏ ڪيون. نه غلام نه، في الحال نه. مان مڃان ٿو ته تنظيم کي هلائڻ لاء فنڊ جي ضرورت هوندي آهي ۽ ڪجهه ماڻهو مدد ڪرڻ لاء تيار به ٿي ويندا پر اهي ڇا سوچيندا؟ هر ڪو اهو سوچيندو ته هاڻي اسان پنڻ تي لهي آيا آهيون ۽ پنڙو تنظيم ڇا ماڻهن کي حق ڏياريندي؟ نه، في الحال نه غلام، الله جو ڏنو مون وٽ گنج آهي، في الحال ته مان هن تنظيم کي هلائي سگهان ٿو. جيڪڏهن زمينون گروي رکڻيون پيون به رکندس، قرض کڻڻو پيو به ته کڻندس، پر قوم جي آزاديء واري نعري کان پوئتي ڪونه هٽندس. توهان وڃو وڃي ماڻهن کي سمجهايو ۽ ان ميسيج کي اڳتي وڌائڻ جي ڪوشش ڪيو. ايتري ڪوشش ڪيو جو ملڪ جي ڪنڊ ڪڙڇ تائين اهو ميسيج وڃي ۽ اسان وٽ هر قوم ۽ هر قبيلي جو ماڻهو اچي گڏ ٿئي ۽ جڏهن اسان سڀ گڏ ٿينداسين نه ته پوء گڏجي اهو گيت ڳائينداسين. جنهن وقت هي جوڳي جاڳيا. هن پوء سڄيء جا ڀاڳيا. پوء سور نه رهندا ساڳيا. ڪنداسين مست قلندر دمادم مست قلندر. اسان ڳالهيون ئي چاهيون ٿا. مگر انهن ڳالهين ۾ رئيس منصور خان کي وچ ۾ ويهاريو ويو. پوء هتي ڇو؟ وڃو، وڃي لاڳيتيون ڳالهيون اتي ئي ڪيو، هيڏي ڇو آيا آهيو؟ ان وقت جو اهو پيء منصور ڪٿي هو، جڏهن پوليس بيگناهه عالم ۽ قائم کي کنڀي کڻي وئي هئي؟ چئين سال منصور خان کي ته توکي تنهنجا همراهه پوليس کان ڇڏائي ڏي ها، پوليس کي پلي ها، پنهنجي عورتن کي گهرئون نه ڪڍو ها. رئيس توهان پيرل کي ڇڏي ڏيو. ٻاهر ڪڍيس. ڳالهيون هاڻي پوء ئي ٿينديون. جتي عزت نه هجي، اتي مون کي ويهڻ جو ڪو به شوق ناهي. هتي بنگلي ۾ ويٺا آهيون، پوء به دل کي سڪون ڪونهي ڪو. پنهنجو گهر ڪچو ڇو نه هجي، پر اتي سڪون هوندو آهي. ڀاڄائيء جو فيصلو آهي. الله سائين ڪندو ته ٺاهه ٿي ويندو. پوء پنهنجي گهر هلنداسين. هو وڏا ظالم آهن. سوڍل لاء اڳيئون اهڙا ته شرط رکندا، جو ان جي مڃڻ کان به ڳرا هوندا. ها حنيفه، تون صحيح ٿي چئين. انهن راڪاسن سان نه مراد ئي منهن ڏئي ٿو سگهي. باقي ٻئي ڪنهن جي ته جاء ئي ناهي. چاچا وارا ۽ ادا پيرل سوڍل سان گڏ آهن. خدا ڪندو ته سوڀارا ٿي ايندا. رئيس ڪڏهن به اسان جي ماڻهن کي سوڀارو ڪونه ڪندو. ان جي اها ئي ڪوشش هوندي ته سوڍل وارا رهزن وارن جي پيرن ۾ هجن. مان ته پنهنجي پٽ کي اهڙي ستي ئي ناهي پياري جو ڪنهن ظالم جي اڳيان جهڪي. مالڪ سائين اهڙو وقت ئي نه ڏيارائيندو جو ظالمن جي اڳيان ئي جهڪڻو پئي. منهنجي دل ٻولي ٿي ته اڄ ٺاهه ٿي ويندو. سڀاڻي اسان پنهنجي گهر هونديونسين. آمين. خدا ڪندو ته ائين ئي ٿيندو. اها ڳالهه واضح ٿي چڪي آهي. اسان هنن جو خون ناهي ڪيو پر هنن جذبات ۾ اچي ڪري اسان جا ٻه خون ڪيا آهن ٻه. هڪ خون کائي ويو خون کي باقي بچيو ٻيو خون. جيڪڏهن ان خون جي عيوض اسان کي سڱ چٽي ڏين ٿا ته پوء ٺيڪ آهي اسان ڪيس تان هٿ کڻي وينداسين جيڪڏهن نه ته پوء هي به آزاد اسان به آزاد. هي به زور لڳائين، اسان به زور لڳائينداسين، پوء ڏسون ته بازي ڪير ٿو کڻي. جيڪڏهن هي سڱ چٽي ڏين ٿا ته ان کان پهرين توهان کي اعتبار ڏئي صاف ٿيڻو پوندو ته هنن جو همراهه توهان ناهي ماريو. جي ائين ٿئي ٿو ان ۾ توهان کي ڪو اعتراض ته ناهي نه؟ مير شاهنواز خان اسان جو همراهه هنن جي ڳوٺ ۾ مئو آهي ۽ جيڪڏهن هي اعتبار ڏيڻ جي لاء تيار آهن ته هنن خون ناهي ڪيو ته پوء هنن تي فرض آهي ته هي اسان کي قاتل وائکو ڪري ڏين. ان کان پوء جيڪڏهن اسان تي سڱ چٽي ۾ پوي ٿو اسان ڏيڻ جي لاء تيار آهيون. اسان جو ته قاتل طرف خيال ئي ڪونه هيو. پر جيڪڏهن هي چون ٿا ته. هي به پنهنجي طرف کان ڳولا ڪن. اسين به پنهنجي طرف کان ڳولا ٿا ڪيون. خدا ڪندو ته جلد ملي ويندو. شاهنواز خان جڏهن قاتل سامهون آيو نه باقي ڳالهيون پوء ڪبيون. اٿو بابا هلو. اسان پنهنجون ذميواريون وساري سڄو ڏينهن واندا ويهي هوٽل تي وقت گذاريون ٿا. اسان جيترو وقت هوٽل تي ويهي وڃايون ٿا، جيڪڏهن ڪنهن پريس ڪلب جي آڏو ويهي پنهنجو احتجاج رڪارڊ ڪرايون ته پنهنجي حقن جي لاء آواز اٿاريون ها ته اسان پنهنجا حق حاصل ڪري وٺون ها. توهان سچ ٿا چئو. هي آلسيل قوم آ. فضول ۾ ويهي پنهنجو وقت وڃائيندا. پنهنجي حقن لاء ڪڏهن به اڳيان ڪونه ايندا. اهو اسان جو ٻين تي ته ڏيون ٿا. اسان پاڻ ئي هوٽل تي ويٺا آهيون ته اهو ٻين کي ڏوهه ڇو ڏيون ٿا؟ جيڪڏهن ٻيا هوٽل تي ويهڻ ڇڏي ڏين ۽ پنهنجي حقن لاء آواز اٿارين ته مان واعدو ٿو ڪيان ته انهن جو ساٿ ضرور ڏيندس. اهو ناڪاره ۽ ڪاهل ماڻهو جو ڪم آهي. جيڪو چوندو آهي، ٻيو ڪو اڳيان ٿئي، مان پويان ويندس. تون به اهو ئي سوچيو ويٺو آهين؟ نه، مان اهو ناهي سوچيو. باقي تو ڇا سوچيو آهي دودا؟ مون اهو سوچيو آهي، ڪير ساٿ ڏئي يا نه ڏئي، پر مان اڄ هن ڌرتي ماء جو قسم کڻي چوان ٿو ته ڪڏهن به مان هوٽل تي ويهي پنهنجو فضول وقت ڪونه وڃائيندس ۽ پريس ڪلب جي اڳيان ويهي پنهنجو احتجاج رڪارڊ ڪرائيندس ۽ مون کي پڪ آهي ته مون کي ڏسي هن قوم جا ٻيا به نوجوان منهنجو ساٿ ضرور ڏيندا. اهو ڇوري پيرل جو حوال ڏيو. نڪري ويو يا ڪيوس هٿيڪو؟ بابا سائين اهو هٿيڪو آهي. ڪلهه جو اهو ٽوٽ وات ڳاڙهو ڇورو شاهنواز جي فيصلي مان اٿي هليو ٿو وڃي. بابا سائين هن لاء ڇا حڪم آهي؟ ان ڇوري کي في الحال قيد ۾ رکوس ۽ ها ڪنهن کي به خبر نه پئي ته اهو ڇورو اسان جي قيد ۾ آ. خبر نه پوندي بابا سائين. ان ڇوري جو موت ئي هن دشمنيء کي ٻيهر ڀڙڪائيندو. مناسب وقت جو انتظار ڪيو. پوء مان توهان کي ٻڌائيندس ته هن کي مارين لاش ڦٽو ڪٿي ڪرڻو آ. پيرل جيڪڏهن هتي به نه آهي آيو ته ڪاڏي ويو؟ ڇا ٿا سمجهو ته توهان جي وچ ۾ ٺاهه ٿي ويندو؟ ڪجهه به چئي نٿو سگهجي. جيڪڏهن توهان ٿوري ضد ڇڏيندؤ ته ٺاهه ڪيئن نه ٿيندو. پر توهان کي ته ڪنهن جي اڳيون جهڪڻ جي عادت ئي ناهي. ڀاڄائي، اسان جي ڪرنگهيء ۾ لوهي ڪل لڳل آهي. جيڪڏهن جهڪنداسين نه ته چيلهه ڀڄي پوندي. جي ٻيو ڪوئي توهان جي چيلهه ڀڃي ته ڀلي ڀڃي. ڀڄائي، اڃا ڪو اهڙو مرد پيدا ئي ناهي ٿيو جو اسان ڀائرن مئون ڪنهن جي چيلهه ڀڃي. اهڙو تڪبر ۽ غرور الله کي به پسند ناهي. هاڻي ماٺ ڪيو. جيڪڏهن هن ويز شروع ڪيو نه ته پوء ڪلاڪ کن هلندو. پوء ڪير هن جو وات بند ڪندو؟ جي حق سچ چوان ٿي ته توهان کي چيڙاٽن وارا ڏنگ ٿا لڳن. حق سچ توهان کان ڪٿيون برداشت ٿيندو. ڀاڄائي ادا کي ڇڏ، اسان ويٺا آهيون نه تنهنجو وعظ ٻڌڻ لاء. ڀاڄائيء جي حق سچ جون ڳالهيون ٻڌي مون کي ته ڏاڍو سڪون ملندو. ها سائين، بسم الله، شروع ڪر وعظ. مان توبه ڪئي، مان توبه ڪئي. حق سچ چوان ٿي ته توهان کي غصو ٿو لڳي. مون ته اهو سوچيو هو ته انهن جي همراهه کي توهان ئي قتل ڪيو آهي. جڏهن آئون فيصلي تي پهتس ته اها خبر پئي ته قاتلن جي توهان کي به خبر ناهي. ان کي کڻي ڪنهن به ماريو، پر اهو ضرور سمجهجو ته جنهن به ان کي ماريو، ان کي اشارو رهزن جو هوندو. جي ان کي اشارو سوٽ جو هجي هان ته اها ادا کي خبر ضرور هجي هان. ڀلا ڳالهه ته ٻڌو، ڪنهن به ماريو هجي، ان کي هڻو کڏ ۾، توهان ڇو پريشان ٿيون آهيو؟ مان انهي ڪري پريشان آهيان جو قاتل ڳولڻ جي تون هام هڻي آيو آهين. هاڻي جيڪڏهن قاتل ملي ٿو وڃي ته اسان انهن کي پنهنجي قدمن ۾ ڪيئن ٿا جهڪائي سگهون؟ دشمن کان سڱ چٽي مان وٺندس مان. تمام جلد انهي دشمنن جي چوري اسان جي در تي هوندي. جيڪڏهن تون ائين ڪرين ٿو ته مان به اڄ وعدو ٿو ڪيان. دشمن جي در کان وٺي پنهنجي در تائين ڍول ڳچي ۾ پائي ناچ ڪري ڄڃ کي هت وٺي ايندس. ائين به ٿي سگهي ٿو ته پيرن کي شاهنواز خان جي ماڻهن اغوا ڪيو هجي. جيڪڏهن پيرل کي اغوا ڪيو وڃي ها ته اتي وٺ وٺا ضرور ٿئي ها ۽ مون کي خبر پئجي وڃي ها. پر مون کي اهڙو ڪو به اتي چوچٽ ٻڌڻ نه آيو. هتان اتان نڪتو هجي ۽ سڌو منصور خان جي ڳوٺ ويو هجي. هم. ائين به ٿي سگهي ٿو. اوڏانهن وڃي جاچ ڪري اچ. مٺو اها جاچ تون ۽ خدن ڪري ڏيو مون کي. ٺيڪ آهي، اسان وڃي جاچ ڪري ٿا اچون. ۽ ها، اتي اهڙي ڪا به ڳالهه نه ڪجو ته پيرل گم ٿي ويو آهي. توهان بس اتي وڃي انهن کي اهو چئجو ته اسان کي پيرل سان ملڻو آهي. پوء جيڪڏهن پيرل اتي هوندو ته هو توهان سان ملرائيندا. جيڪڏهن نه هوندو ته نه ملرائيندا. اها ڳالهه ڇو نه ڪيو ته پيرل گم آهي؟ ڇو ته اسان جا ٻار اتي آهن. جڏهن اسان جي ٻارن کي خبر پئي نه ته پيرل گم ٿي ويو آهي ته هو پريشان ٿي ويندا. انهيء ڪري وڌ کان وڌ انهيء ڳالهه جو خيال رکڻو آهي. اسان اهڙي ڪا به ڳالهه نه ڪنداسين. بس ڪنهن به بهاني پيرل جي جاچ ڪري اسان توهان کي ٻڌايون ٿا. سئوٽ، اتي تون قاتل جي هام ته هڻي آيو آهين، پر هاڻي اسان مان ڪنهن کي اها خبر ناهي ته قاتل ڪير آهي. پوء هاڻي ڪنهن کي پيش ڪندؤ؟ خود ڳوٺ ۾ کوڙ واندا واندا ڦرندا وتن ٿا. ڪنهن کي به ڪن کان وٺي هلي بيهارينداسين ته قاتل هي آ. ڇا اهو قبول ڪندا؟ ٻن پادرن سان پاڻهي خون پنهنجي سر تي کڻندا. ادا تون رڳو اشارو ڪر ته کڻي ڪنهن کي اچڻو آهي. ادا ڪڪر ۽ مٺڻ پوري ڳوٺ کان خون وسرائيندا. تون وري هڪ جي ڳالهه ٿو ڪرين. جيڪڏهن فيصلي ۾ هو اعتبار جي ڳالهه ڪن ۽ ڀلو سائين آڻين ته پوء؟ پوء ته هو پاترن جا حقدار آهن. جڏهن پاڻ قاتل اقرار ڪندو ۽ قبول ڪندو ته پوء اعتبار ڏيڻ جي ڇا جي ضرورت آهي؟ جي اها ڳالهه آهي ته پوء سوچو ته قبولداري ڪنهن کان ڪرائجي؟ ادا اهو وتوء جو ڇورو. هو مسڪين آ. جيڪڏهن ڀلو سائين مٿي تي رکي چوندو ته خون مان ڪيو آ. تڏهن به ڪير اعتبار نه ڪندس. انهي ڪري چوان ٿو ته ڪنهن ڏنگي ڇوري کي وٺي اچو ته جيئن اهي به اعتبار ڪري وڃن. سوٽ، اهو به مون سوچي ڇڏيو آ. ٻڌاء، ڪنهن جي لاء سوچيو اٿئي؟ انهي جمعي کي اڳيان ٿا ڪيون. وڏا حوال ڪندو وتندو آ ته مون جيل ڪٽيا آهن. هاڻي ڪٽي ته خبر پويس. پوء ان کي وٺي اچون ادا. هن وقت ڏينهن آهي. جيڪڏهن ٿورو به تماشو ڪيائين نه ته سڄو ڳوٺ گڏ ٿي ويندو. رات جو لوڪ لقاء سڀ سمهي پوي. پوء توهان ان کي کڻي اچو. مان ان کي ٻڌائيندس ته قبولداري ڪيئن ڪبي آهي. नहीं भैया मेरा मथा खराब है मैं पागल मैं पागल हूँ। سر جيڪڏهن اسين منصور خان ۾ هٿ نٿا وجهي سگهون پر ان جي ماڻهن کي گرفتار ته ڪري سگهون ٿا. انهن مٿان ڀلي پريشر وڌايو ۽ انهن کي گرفتار به ڪيو. پر گرفتاري ظاهر نه ڪجو، ڇو ته اهي بي ڏوهي آهن، انهن خلاف اسان وٽ ڪي به پڪا ثبوت ناهن. جيڪڏهن هن شهر ۾ ڪا به ڦر جي واردات ٿئي ته انهن مٿان ڪيس داخل ٿي سگهي ٿو. اسان جي ان قدم سان منصور هوش مان نڪري ويندو، پر پوء به توهان کي پوري احتياط سان اهو ڪم ڪرڻو پوندو. بي فڪر ٿي وڃو سر، مون ان باري ۾ سوچي به پيو. اچڻ وڃڻ ۾ احتياط ڪيو. آخر ڪيسيتائين جڳهيون مٽائيندا رهنداسين؟ اسان کي هتي ايندي ڪنهن به ڪونهي ڏٺو. آخر اهو صوبيدار چاهي ڇا ٿو؟ صوبيدار ۾ ايترو دم ئي ناهي جو هو بابا جي ماڻهن ۾ هٿ وجهي. اهو سڄو ڪم ايس پي ۽ ڊي ايس پي جو آهي. آخر بابا ميدان تي اچڻ جو حڪم ڇو نٿو ڏئي؟ اسان اڃا ايتري پاور ۾ ناهيون. ڪجهه هزار ميمبر مس هوندا. جيڪڏهن ميدان تي آياسين ته ريڪ زور وٺڻ کان پهريان وچڙجي ويندي. سلجهيل قومون ئي پنهنجي مستقبل جي لاء وڙهنديون آهن ۽ اسان مرده قوم آهيون، مرده. هر ڪو ماڻهو پنهنجي پيٽ جي لاء سوچي ٿو. اهو سوچي ئي نٿو ته اسان جي ايندڙ نسل جو ڇا ٿيندو. جڏهن اسان پنهنجي وڏن سان اها ڳالهه ڪيون ٿا، اهي چون ٿا اسان پنهنجو وقت گذاري چڪا آهيون، هاڻي توهان ڄاڻو ۽ توهان جي قسمت. ڪاش هو اهو سوچين ها ته اسان جو وقت برو گذريو آهي. پر اسان توهان جي مستقبل جي لاء وڙهنداسين. ۽ توهان لاء برو وقت ڪونه ڇڏيندس. انشاء الله ان جو خاتمو ٿيو. انشاء الله ائين ئي ٿيندو. دراصل ڳالهه اها آهي ته بابا منصور گهر ڪونهي ۽ هو شهر ويل آهي ۽ هو ڪافي دير کان پوء ايندو. جيڪڏهن توهان انتظار ڪيو ٿا ته پوء هلي اندر ويهو. ادا، ويهون؟ نه نه ويهون ڪونه ٿا، هلون ٿا. ڏي خبر، ڀلا پيرل هتي آهي، ان ۾ ٿورو ڪم آ. ها، پيرل هتي هيو، پر نڪري ويو. ڪلهه کان پوء هتي نظر ناهي آيو. توکي پڪ آهي ته وري هتي ناهي آيو؟ ها بابا، مون کي پوري پڪ آهي. ٿي سگهي ٿو ته متان ٻئي هنڌان ويو هجي. اندر داخل ٿيڻ لاء دروازو هي آهي. ڪو ديوار ٽپي ته ڪونه ويو هوندو؟ ها نه هوندو، نه هوندو ادا، پاڻ هلون. ٺيڪ آهي ادا، هل ته هلون، ها. وڃ، وڏا ڪي بيوقوف هيا. حيات آهي؟ توهان سڀ پريشان ٿيو نظر اچو. سائڻ اهو پڇڻو هو ته فيصلي جي خبر پئي؟ الائي ڪيئن ٿيو فيصلو؟ منصور ٻاهر ويل آهي. اها خبر واپسيء تي پوندي ته فيصلو نبريو يا نه. ان لاء اسان ڏاڍا پريشان آهيون. پريشاني ٿيندي آهي پر رب سائين چڱائي ڪندو. ادا پيرل به ڪونهي آيو نه ته حال احوال ڏئي وڃي ها. ٿي سگهي ٿو ته رات تائين توهان جي ڇوڪرن مان ڪو اچي وڃي. جيسيتائين خير جي خبر نه ٻڌنداسين ته دل کي سڪون ڪونه ٿيندو. منصور جيئن ئي ايندو ته اميد آهي ڪا خير جي خبر آڻيندو. ڇا سمجهيو آهي تو شاهنواز کي؟ توهان کي جيترو ظلم ڪرڻو آهي مون مٿان ڪيو، ايترو ظلم ڪيو سڀاڻي برداشت به ڪري سگهجو. تون حساب وٺندين، تو به مير شاهنواز کان تون حساب وٺندين. ڪنهن جي ڪيتري اوقات آهي، اها توهان کي جلد خبر پئجي ويندي. اڙي توکي مان ٿو ٻڌايان ته ڪنهن جي ڪيتري اوقات آ. ٻڌاء ته تنهنجي اوقات ڇا آهي؟ ٻڌاء. سنڀارو بابا پاڻ کي سنڀارو، ڪٿي هي ڇورو مري نه پوي. هونء وري مان ڪهڙو هن کي زنده ڇڏڻ وارو آهيان. بابا سائين هن جي سٽ ڪٽ وارو ڪم اسان تي ڇڏيو، توهان ڇو ٿا تڪليف ڪيو. رات مان وري ايندس، جيئن اچان ڏسان ته هن ڪميني جو ڪنڌ منهنجي اڳيان جهڪيل هجي. ائين ئي ٿيندو بابا سائين، هن جو ڪنڌ جهڪيل هوندو ۽ هن جون نظرون توهان جي پيرن کان مٿي نه وينديون. اهو ٽائيم آهي ته هي ڇورو مري نه. هن جي مال جو باغ يا باغ ڏکيل ڪندس. باغ! سوٽ، قبر تيار آهي؟ ها قبر تيار آهي. ليٽائي ڏسوس ته پورو اچي ٿو. ادا، هاڻي ڏس. ڏسان ڇا؟ پوريون نڀاڳي کي. نه سوٽ، قبر ننڍي آهي. جيڪڏهن هن جو لاش گهرندو نه، ڌپ ڪندو. سوٽ صحيح ٿو چوي. اڃا قبر کي ٿورو هيٺ کوٽجي. ٻاهر ڪڍوس. پاڻي ڏيو پاڻي. هن نڀاڳي کي پاڻي پياريو. پاپ پنهنجي سر تي ناهي کڻڻو. پي پي بس ڪري. ڪنهن ڪهڙو ڏوهه ڪيو آهي مون کي معاف ڪيو. هل اٿ اٿ. ريزن معافي مون توهان جو ڪهڙو ڏوهه ڪيو آهي. اڄ توکي زنده هن زمين ۾ دفن ڪنداسين. زنده! ابا ڪڪر. ابا رازن جيڪڏهن معافي نه ٿو ڏين ته گهٽ ۾ گهٽ ڀلا اهو ته ٻڌاء ته مون ڏوهه ڪهڙو ڪيو. ڏس ته سهي ڪيڏو معصوم ٿو ٿئي، ڄڻ هن پٽ کي خبر ئي ڪونهي. مون کي ڪا به خبر ناهي. خدا جو قسم مون کي ڪا به خبر ناهي. ادا ويچاري کي ٻڌائي ڇڏيو جيئن هن جي دل جو ڪجهه بار هلڪو ٿئي. ادا تون هن ڪميني کي ويچارو ٿو چئين. هن اسان جا ٻه مڙس ماريا آهن، ٻه مڙس. ٻه مڙس؟ ڪهڙا ابا ٻه مڙس؟ مان ٻه مڙس ماريندس. مون ۾ ايترو ڀلا ڪو دم آهي؟ اسان کي خبر پئي آ ته تون جوڻي کڻي اسان جي همراهن جي ڄاڻ ڏني آ. انهي ڪري مراد وارن اسان جي همراهن کي ماريو. ڀلي مون کي مسجد ۾ وٺي هلي ڀلي سائينء تي هٿ رکرايو. مون اهو ڪڏهن به ڪونه جوڻي کنئي آ. اهو ڪنهن ٻئي ماڻهوء جو ڪم هوندو. اهو ڪنهن مون مٿان ڪوڙو الزام هنيو هوندو. منهنجو يقين ڪيو، مون تي اعتبار ڪيو. مان قسم سان ٿو چوان ته مون اها ڪا به جوڻي ناهي ڪئي. صرف جوڻي نه، پر سوڍل چئي پيو ته انهن جي گهوٽ جو خون ٿيندي به تون پنهنجي اکين سان ڏٺو ۽ اهو خون اسان ڪيو آهي. انهي ڳالهه جو تون شاهد آهين. ابا، قسم سان اهو ڪوڙ آ، ڀلي تون مون کي انهن جي سامهون وٺي هل. مان هر ڳالهه قسم کڻي چوڻ جي لاء تيار آهيان. توکي ٻيو ڪجهه فيصلي ۾ چوڻو ئي ناهي. توکي صرف اهو چوڻو آ ته انهن جي همراهه جو خون تو ڪيو آهي. ابا، پوء ته مون کي ڦاهي اچي ويندي. توکي ڦاهيء کان اسين بچائينداسين. ها جمعا، تون ڪجهه ڏينهن جيل ضرور ويندين، پر توکي سزا ڏيارڻ اسان هرگز نه ڏينداسين. مراد وارن تي زور ڏئي انهن کي کيس تان هٿ کڻائي وٺنداسين. جيڪڏهن جيڪڏهن انهن هٿ نه کنيو ته تنهنجي ضمانت ڪرائي وٺنداسين. تون گهٻراء نه. نه ابا، اهو بار ڳرو آ، مان ڪونه کڻي سگهندس رهس نه. ادا، مون ته پهريان ئي چيو هيو ته جمعو ڪنهن ڪم جو ئي ناهي. جي ڪم جو ناهي ته پوء قبر تيار آهي ته جيئن پتو پويس. ته ڪڪر وسائي قهر، درياء ته ڇا پر سڪي وڃي بحر. سوٽريء پوريوس هن کي. او با رهزن، مون کي قبول آ با، مون کي قبول آ. قسم سان جيئن تون چوندين ائين ڪندس. اتي تون ڦري ويندين. خدا جو قسم، مان ائين چوندس ته اهو خون مون ڪيو آ، منهنجي بابي ڪيو آ، منهنجي ابي ڪيو آ، ڀلا انهيء کان وڌيڪ ڪا ٻي گواهي ڏيان. پيرل جو اتي ڏس به ناهي. آخر ڪاڏي ويو؟ مون کي پوري پڪ آهي ته پيرل کي رئيس جي ماڻهن ئي گم ڪيو هوندو. جيڪڏهن ڪمدار توهان سان سچو آهي ته ان کي خبر ضرور هوندي. ڪمدار مون سان سچو ناهي. ها باقي انهيء سيني تي بندوق رکي ضرور پڇندس. اهو ته سوڍل کي سٺو ڏس ڏنو. ڀل ڪمدار پادر کائي. مون سوچيو ته پنهنجو پلاند به ٿي پوندو ۽ سوڍل جي هٿن جي خارش به لهي پوندي. پٽ منصور. جي امان. تو رات ڪافي دير ڪري ڇڏي، خير ته هو؟ ها امان سائڻ، همراهن جي حوصلا افزائي لاء اتي انهن سان گڏ ويهي رهيس. هي ويچاريون عورتون ڏاڍيون پريشان هيون ته هنن جي فيصلي جو الائي ڇا ٿيو. امان سائڻ فيصلو نبري نه سگهيو، وري ٻيهر ڳالهه ٿي. ڇو نبري نه سگهيو؟ اهو آهي نه مير جعفر. مير جعفر؟ امان هي آهي نه فراڊي وڏيرو، اهو نه ٿو چاهي ته ان ٻن ڌرين ۾ ٺاهه ٿئي ۽ هتي امن ٿئي. هو ته چاهي ٿو ته هيء خوني تڪرار هلندڙ هجي ۽ هي قوم پنهنجي ذاتي دشمني ۾ غرق ٿيل هجي ته جيئن انهن جو ٻئي طرف خيال ئي نه وڃي ۽ هي انهن جا سمورا حق کائي وڃي ۽ ڪير به ان کان سوال پڇڻ وارو نه هجي. امان سائين اهو ئي سبب آهي، اهو ئي سبب آهي جو هتان جون دشمنيون ختم ٿيڻ جو نالو ئي نٿيون وٺن. هنن ميرن، اميرن ۽ پيرن هن قوم کي اهڙو ته پاڻ ۾ ويڙهائي ڇڏيو آهي جو هي قوم پنهنجي ايندڙ نسل ۽ مستقبل جي باري ۾ سوچي ئي نٿي. اهو به نٿي سوچي ته اسان جا حق ماريا ٿا وڃن. هاڻ ڇڏيون اهي دشمنيون، هڪ آواز ۽ هڪ قوم بڻجي. جيڪڏهن نه اسان ميدان تي لهي اچون ته پوء ڪير آهي جيڪو اسان جا حق کائي سگهي. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.